سلام كمي كنيخاتكم كبراتن كبرانن تخطاتلتنا أب منوابرون هيوتن سنكلان أب جزية قدل بمتكوار أبورت سودان نزنبري كونتات أتعالاليهم توفاينتن صعرن حقاي من آليتن سنكلان تقادلتي كاب صوتن چنكتن نمقلقالن كامل بملو تآليتن صورن نمن نقافن نفسهم نمن كسقاسن بعقمهم أبستفلالي نتفتن سرحن نايتي زنبروز نبور غزا نمستاف زكايد وز نبور صعري أبهلاوي سبورتاون كالي ناي مزناقع مدباتن ترقوم نمبركاز زرقي وز نبورو حركوت كوت نياك كدامن قوان عقمم نمعباي زكايد وز نبورو حداوي ممهار كوتا أبزبيتاون كالي نتفتاتن أكالاوي سنكلون نقوم بمبداه أفريتنبر ملو بملو تتأورت زي مخانم زبره بتخاتاتالي أبتموكرو سنكلناو هيوتوم نزنبره لعلن تحت النهيوت كانن صبارق فتينا لنا كساب حج دما تقادلتي تسفاين محاري إبراهيم سالم ود سالم أبورت سودان كم تقادلتي أبزس أنحلو أوان نأتعالاليا كونتات من نوابروم توفاينتن حاليوتن فقرن زدهسس تذكروم أكافيلو منانيروم لوم دما فلما كم تألاي سانيحيقن كم ألاي نافراين بمخان كساب علتنا سنة أبورت سودان مزس أنحن دحرنا صنتكا أبستفلالي نتفتات منستر تمرتن كومشن بحالن سبورتن زنتفن جناون أبسرح زركبن قديم تقارالايو تذكرو أبورت سودان ككافلنا أدالاون أغراب النايز مدب إفرام قده سناي مكتتال እዚ ተጋዳላይ ቅድሚ ዓመታትዩ ክጋደል ንበረኻ ወፊሩ በቀጥታ ድማ ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ ተሰሊፉ ኣይጸንሐን ኣብ ራብዓይ ወርሑ ናይ ምስላፉ ውድብ ቀይሩ ናብ ህዝባዊ ግንባር ጊዒዞ እዚ ኣብ ፈለማ 1976 ዓመተ ምህረት እዩ ካብታ ዕለት እትያ ክሳብ ሕጂ ድማ ምስ ህዝባዊ ግንባር ቅድምን ድሕርን ናጽነት ኣብ ውዕይን ዝሑልን ንጥፈታት ናይ ዝውድብ ተሳቲፉን ገናውን ዝቕጽል ዘሎን እዩ እዚ ተጋዳላይ እዚ ሓደ ካብቶም ቀዳሞት ናብ ፖርት ሱዳን ዝወረደዩ ቀንዲ ማህረምቱ ኣብ ርእሱ ብምንባሩ ቀጻሊ ናይ ምውዳቕ ጸገማት ስለ ዝነበሮ ፈለማ ኣብ ሜዳ ጸኒሑኻ ኣብ ፖርት ሱዳን ናብ ዝተደኮነ መእለይ ስንኩላን ተጋደልቲ ተጸንቢሮም መጀመርያ ዘድሊ ሕክምናን ምእላይን ይግበረሉ ነበረ ኩነታት ጥዕኑ ኣብ ዝተመሓየሸሉ ኸዓ ሓንሳብ ኣላይ ሓንሳብ ኣብ ዝተፈላለየ ንጥፈታት ናይቲ ገዛእ ብምስታፍ ንቡፀቱ ኣብ ምሕጋዝን أبركتو أموفاين يساتف نبرم أبورت سودان بحمام مسجزي سووز نبرو سنكلان تقادلتي بليتي بحبو أبزقبر زنبرة نايم أقبار سوو السرحاتون حدا خابتم نطفات بمخان أبتي أجأنا غعيو زواسا زنبريم إذا تقادلاي أبورت سودان أبزنبر الأوان بفلايكا دحري مفارق سمانياتات نزنبرة كونتاس سنكلان أبورت سودان سمو قابلو أعليلنا له تقادلاي ولد سلاسي عبازجي زانتا تذكرو جنا أيفت سمنيون حبيرنا نكتات الله أبجلانت بزحي قبوركم مستوم نايرئس محرم تزلوم لبورت سودان خيد مالتي هجي زوم نحد معالتنا يكلت معالتي زوم بارالايزا وصاني حمنا أب بسالسي معالتي أب كلاي معالتي خان إحنا تحاويسنا مالتي حجي خمتي زقلت نبري زبازحي قفالتي نايرئس محرم تزلو إنيرو أب تبوتات تجزي تزنبرقن سقريات ديو مقبنا ديو كالنا يوم حكام صعرتات زنبرة أزوي حيال سل زنبرة أوشت شدش تورحي أتي رؤوس استحرمه تزبزح كفالو
75 ሚእታዊት ወላ 80 ሚእታዊት ንሜዳ ከይዱ ማለት እዩ ካብኦም ሓደ 5 ንኸውን ተሪፍና እቶም ካብቶም ዝሓሽና ማለት እዩ ጽቡቕ ተማሓሽና ሕክምና ተማሂርና ቀንዲ ተስፋይ ዝምህረና ነይሩ ሕክምና ተማሂርና ምስቶም 15 ዝነበሩ ኣብ ውሽጢ 6 ወርሒ ተጸምቢርና ማለት እዩ ኣነ ግን ዳርጋ ብዙሕ ኣብቲ ምህረምቱ ዝሓነረ ዝሓሽኩ ነይረ ካብ መጀመርያውን ወርሑና ገበርናን ሓንቲ ማኪና ሰፋይታ ምጽኦም ኣብቲ ኮሪደዮ ምስቲ ዓንተ በዝገለጾ ዝተሰወ ቀዳማይ ሱ ጆን ዝበሃል ሱምሳይ ለማመት ነይሩ ኣነ ግን ቁርብ አንፈት ስለዝነበረኒ ክሰፋፊ ጀሚረ ማለት እዩ ድሕሪ ቁርብ ኣዋርሑን ኣብ መስከረም ባህሊ ኣርኢና ኩሉ ሰብ ዳርጋ ክእለ ዝነበሮ ኣይነበረን ኩሉ ግን ምስቲ ናይ ሜዳ ዝካየድ ዝነበረ እቲ ናይ ብሪጌዳ ታቦቶለንታት እስኻውን ንዕኦም ክትመስል ስለ ዘለካ ንጥፈታት ናይ ባህሊ ጌርና ኣብ መስከረም ኣብ ጉንበት ከባቢ ኣቲና ብትገዛስ ኣብ መስከረም ድልድል ዝኾነ ባህሊ ኣርኢና ማለት እዩ እዚ ዝበዝሐ ክፋል ኣባል እዩ ነይሩ ወይ ከዓ ካብቶም ርእሶም ሁሩማት ዝበዝሑ ነይሮም ማለት እዩ ሕጂ ብዚ በቲ ሓደ ከምቲ ክገልጽዎ ዝወዓሉ ኣዝዩ መሪር ማህረምቲ ነይሩ እሞ ከዓ ነቲ ገዛ ንምልማዱ ከቢድ ነይሩ ማለት እዩ ክትለምዶ ሽግለታ ክህልወካ ኣለዎ እቲ ናይ ፊዚዮቴራፒ ልምምዳት ክህሉ ኣለዎ እዚ ስለ ዘይነበረ ኣዝዩ ከቢድ ነይሩ ማለት እዩ ብድሕሪ እዚ እቲ ንጥፈታት ናይ ባህሊ ከም ዝብለካ ዘለኹ ተጀሚሩ በቲ ሓደ ወገን ናይ ፊዚዮቴራፒ ኣሎ ናይ ካሊፐራት ምስራሕ ኣሎ ናይ ሽግለታታት ንጥፈታት ኣሎ እዚ እቲ ኩሉ ሰብ ከዓ ነቲ ናብራ እንዳለመዶ ኸይዱ ከምታ ዓንተ ወይ ተስፋይ ዝበሎ ኩሉ ሰብ ዳርጋ ንብሱ እንዳኸኣለ ዝመጽእ ብዙሕ ኮይኑ ማለት እዩ ሕጂ እቲ ናብራ እንዳተቃለለ ኸይዱ ግን ኣዝዩ ከዓ ቀሊል ክብለካ ከለኹ ምስቲ ዋሕዲ ናይ ኣለይትን ትሰብ ከዓ ነቲ ህይወት ስለ ዘይለመዶ ትውጉእ ከዓ ኣዝዩ ከዓ በቲ ሓደ መሪ ማለት እዩ ድሕሪ እዚ ድሕሪ 4-5 ዓመታት ውግኣት እንዳበዝሑ ኸይዶም ኣብቲ መውጋእቲ ከዓ ፍሉይ ማህረምቲ ዘለዎም እንዳበዝሑ ኸይዶም ማለት እዩ ንኣብነት ሓንቲ መኣዛ ኣላብዚ ክሳብ ሕጂ መሓሪ ገጽ ፈረስ ንብሎ ኣሎ ኣባቡ ዝበሃል ኣቐድማ ኣቢሉ ተሰዊኡ እዞም ሰባት እዚኣቶም ክንዲ ትገዛ ሙሉእ እዮም ምእላይ ዝደልዩ ነይሮም ማለት እዩ ምክንያቱ ኩላታ ነብሶም ናብ እሾክ ትቕየር ትነርብታት ኩሉ እሾክ ይዝቕየር ማለት እዩ ሓደ ሰብሲ ተገቲሩ ንሓደ ሰብ ይዝሓድር ምክንያቱ በዚኣ ተገምጢልካ እግረይ ኢደይ ኩለን ኮታተን ኣጋላቱ ከምዚኣ ክትገብረና ኣለካ ማለት እዩ ተካለይቲ ተሓድር ማለት እዩ ክልተ ሰባትሲ ተካለይቲ ሓድሩ ሓንቲ ደቂቕ እውን ከይዕረፍካ ማለት እዩ ክሳብ ከምዚ ህይወት ነይሩ ግን ጻዕርታት ኣመጋግባ ጽሬት ከምቲ ዝበላ ዓንተ ወይሲ ጽሬት ኣብ ሳልስቲ ብሳልስቲ ሕጽቦ ነይራ ነቲ ብሙሉኡ ነብሱ ዘይክእል ሰብ ተሓጽቦ ኩልኻ እዚ ሓላፊ እዩ እዚ ከምዚ እቲ ዝኽእል ሰብሲ ኩሉ ኣብቲ ስራሕ ዋፈር ማለት እዩ ብቐሊሉ ከዓ እቲ ገዛ ይእለ ነይሩ ማለት እዩ ድሕሪ እንቲ ድሕሪ 86 ዝተገሊጹ እንዲ ድሕሪ 86 እውን እቲ 80ታት ውጉእ ኣይኮነን ናብ 300-400 ይኸይዱ እቲ ገዛ ሓደ ስዋኪን ተኸፊቱ ድሕሪ ቁርብ ዓመት እውን ኣብኡ ልክዕ ክንድታ ገዛ ትኸውን ብዓቐን ኳሳ ግፍሕ ስፍሓት ኣለዋ ብስፍሓት ክፍልታት ግን ዳርጋ ክንዳኣ ትኸውን ገዛ ኣፊታ ተመስሪታ ማለት እዩ ትውጉእ ሕጂ ኣብ 400 ገጹ ከይዱ ኣባላት እውን ብመጠኑ ካብ ሜዳ ዝመፁ ነይሮም ማለት እዩ ግን ከምታ ዓንተ ዝበሎ ተተወፋይነት ድሕሪ ዝመጽእ ነበር ሓደ ንእስ ዝበሉ መንእስያት እዮም ኣዝዮም ንኣሽቱ ኣለይቲ መፁ ነይሮም ካልእ ብዙሕ ተመክሮታት ዘይብሎም ከምቲ ቀዳማይ ኣይኮኑ ናብቲ ምእላይ ማለት እዩ እቲ ውጉእ በዝሕ እቲ ሰብ ከዓ እንዳወሰኸ ዋላ ይኸይድ እቲ ተኣላልያ ግን ገለገለ ፀገማት ነይርዎ ማለት እዩ ሕጂ እቲ ገዛ ኣነ ክሪኦ ከለኹ ብፍላይ እቲ ቀዳማይ ሰብ ካብ 87-88 ዳርጋ እንዳተቐየረ ይኸይዱ ነዚ ክቕየሩውን ብዙሕ ሕቶታት ነይሩ ከምታ ተስፋይ ዝበላ እስኻ እዞም ሰባት እዚኣቶም ትዝለዓለ ማሕረምቲ ተሃሪሞም መፅኦም እስኻ ከዓ ብእግረኻ እንዳኸድካ ኣነ ክቕየረ ኣነ በዚ ይሰርሕኒ ኣነ በዚ ኸይደ ክትብል ኣይትኽእልኒ ኢኻ ዋላ ከምቲ ዝበሉ ከምቲ ዓንተ ወይ ዝበሃል ነበረ ኣኼባታት ነይሩ ትጭፍጭፍ ኢኻ ተብል ዘላ እስኻ ዝረኣኹ ንዓኻ ዝረኣኹልካ ጎድለት ሓንቲ ከየትረፍኩ ዝነቕፈካ ዝእርመካ ካብቲ ኣኼባ ምስ ወፃእና ግን ስእልና ንስሓቅ ማለት እዩ ስለዚ እቲ ነቐፌታ ነብሰ ነቐፌታ ዝነበረ ናይ ባሕቂ ሕውነት ይፈጥረልና ፍቕሪ ይፈጥረልና ነይሩ ማለት እዩ ኩላህና ሓንቲ ኣካል ኮይንና ንኸይድ ማለት እዩ
ናብ ፍቅርን ሓልዮትን እስከነምጻ ከመይ ነይሩ ትምትሕጋዝ ምናልባት ተስፋይ ቁርብ ትንክፍ ኣቢሉ ኣሎ ሓልዮት ፍቅሪ ሕድሕድ ልክ ኣኸምቲ ኣብ ውሽጢ ሜዳ ፍላይ ከዓ ኣብቲ ሓይልታት ዝረአ ዝነበረ ከምኡ ዶ ነበረ ትምትሕለላይ ትፍቅሪ ሕጂ ብቃል ክገልጾ ይክእልኒ ምክንያቱ بحنساب خاتوعل بحنساب تقرص بحنساب تمسح بحنساب تدرر كم تسفاي زبلو توم تعياز بحالو توم عليتي ما أد نيران ما أدتات نيران أنا أجار كوينة ناتي ما أد الله النظام سألهم نتوم سنكلان مالتي تسفاي ناتو ما أد الله تو تحدهم كل تقريدات بما أدين أنا بلع نيرنا ما أدون ناتو فقر الله مالتي أو أن تجارك أن تمانات الكا كتبلع كل خاز فترة فقري مودع تايبولون أبليتون أبكال جزاء يكون عند حضرتي أبل مستو تحاويس زي نبر مالتي ويك علي وي كيركوسي ويك أخدكسي تدكيسو خا مسو مجدكس عند حرز على كيركوين خا أو إيو سلازي مودع تايبولون قال أتي بحلي عند عبي مسكده شدش توجلتات نيران تفتيرن مالتي حمص مزنقع نيرو بسوا بستفلالي مقدي عاد غزينا اخل نقبر باخل بودع كرسوا نقبر بروز نقبر بتمر نقبر اتتمر اتي سواخا نتغزات راح زي كونه كاب سواكين تطرنيفهم مصو كاب بصحفت تطرنيفهم مصو بحنسابيخا تتصاوت تمسي ساعه شومون تمس جمره كساب فرق ليتي كساب ساعه حده يمص مالتي إذا فترة هيوت على مالتي سلازي هيوت أبتا جزا أبتا خلت بيانو سالسيتن تراسويا أبتن خلت بيانو سالسيتي جراوند مالتي كاو أيتوصني كل جزء بحنسب الله مالتي تتمرتون بحنسب الله أبت بوليتيكا بحنسب الله مجمرة بوليتيكا درجة معلتها ونيرو لحرجنا بسومن سلست معلتي كوين مالتي سومناوي ناي نقفتا نفس نقفتا الله إذا نقفتا نفس نقفتا زبلع عليه فقر زفطر له زنور إيه مالتي كي نقفل كاي تسكفني خا درجة بكم بتبصحي مالتي قدلت كم زلا خمس واحد خنداس حقها هتقبلها سلازي أبت استفترة فقري مودعتها يقولون اتنوح زقبر زنبال سب نحنا زنوح حاجة زي نقبر شدش عمد شو حتى عمد كنقبر كلنا ناون قالوا سبات كمسوا وينعو بورسلان خيدو خبالو خلو سنكلان أولو يخبالو خلو أيقبلوا ونكو أمنيرو نحنا جن كم نورمال وسيدنا يو اتسرح أزي برتعي كم تتسفايز لوز نبره حسبو خبال كله معلتا ود حسب له أبصار استز حسب له كتحسب كل خا نخلو أبتن زنبرا شقاقات كلتا ثلاثة شقاق نيران أبزن ثلاثة شقاق أبلع رواي جزاء كم النيران هذا عينتي تقرص مالتي إذا ميتنا حمسان زبها زلو ما بقاسي إمبر ادخلنا تقص السنة زنبرة اتوقع عندها بزحي زخيت أب سبانيان حدن سبانيان كلتن أشحت تجد لا يزوج نيرو قلت يفونا بوتوس لازم لازمبر كأوقع بوزح كأ وجو مز نيرو مالتي كلتا ثلاثة مارشرس مز قلت يفونا بكلتا ميتنا حمساني دايبو تي وجو مالتي أو توم سنكلان اتقصرنا أبلات جنا يوسخن أيوسخني بعس ناب عسرة من سنة عسرة بس إحنا مالتي توم مدبات حكايم تباهلهم عليه تباهلهم زمزو عسرت خلتنيرهم أنا ذكره عسرت خلتنيرهم نحن خا شومنت لنا تشعت مستن عليه تباهلهم زمزها كسب شومنت شعت قبلنا خا توسخنا مالتي اتقصري ناي تعلايجن أزيو ندان هراي إزخيد مالتي أو حجي توم تعليت بزيحهم اللون هب كل تميت الحمسان بزيحهم توم عليت توم زنبوريم عصر تخلطوي عصر تحمشته مستوصخ عسراونا يملون زيهم يهم نيركم كم بعد نسخة قاب تعليتنا أو عليت صغيركم مالتي قون زخت بلو تصنعهم نتفتات كأتكايدهم بهلتكايدو حكمنا تماهيركم تحكموا أكادم خا بعبي خات مهروم نيركم أكادم خا بتوان تخاف في الله كأقول تجارة لاي مهر نيرو خطب لاي تخلني خا قليون مهاي من الزيت فه زنا برخون خليو قليون
ቀዳማይ ካልኣይ ክፍሊ ኣብ ታሕተዋይ ደረጃ ነይሩ ክኸውን ይኽእል እዩ ገሊኡ ከዓ ልዕሊኡ ነይሩ ክኸውን ይኽእል እዩ እሞ ክሳብ ሻምናይ በፂሕና ከዓ ክብል ፀኒሐ ተስፋይ ከመይ ይሰልጠኩም ነይሩ ሓደሱ ካልኣይ እቲ ናይ ምሕፃብ ናይ ፅሬት ኣሎ እቲ ዝነብሩሉ እውን ፓላሶ እዩ ዝብል እቲ ዝነበርኩሞስ ፓላሶ እዩ ላዕልን ታሕትን ዝነበሮ እዩ ሕጂ ገሊኦም ኣይክእሉን እዮም ኣብ ዓረብያ እንድሕር ደኣ ኮፍ ዝብሉ ኮይኖም ብኸመይ እዮም ዝድይቡ ነይሮም መን ኣደይብዎም እዚታስ ከዓ ንገረኒ ፅቡቅ እቲ ናይ ስራሕ ከመይ ይሰልጥ ነይሩ እቲ ናይ ሕፅቦ እቲ ናይ ገለ ከምታ ዝገለፃ ተስፋያ ኩሉ ውፉ እዩ ተስፋይ ከምቲ ዝበለካ ናይ ሕክምና ሓላፊ ነይሩ ኣብታ ምውልዋል ግን ቅድሚ ኩሉ ኣሎ ማለት እዩ ኣብታ ምውልዋል ኣሎ ሓላፊ ኢሉ ስቕ ይብልኒ ኣብታ ምውልዋል ኣሎ ወይ ከዓ ሰባት ይርኢ ኣሎ ማለት እዩ ዝተወፅዑ ኩሉ ግዜ ኣሎ ወይ ምስኦም ኣሎ ወይ ከዓ ኣብታ ምውልዋል ኣሎ ማለት እዩ ነታ ቀዳምነት ዘላ ቀዳምነት ወጓዓት እጅ ንኣብነት እንትመፁ ኮይኖም 2-3 ማርቸድስ መሊኦም መፁ 18 እዮም ዝመፁ ብሙሉእ ስራሕ ደው ኣቢልካ ንዕኦም ተራግፍ ሓፂብካ ቦቦቶኦም ትሕዞም ትብድሕሪ ዘሎ ስራሕ ትቕፅሎ ማለት እዩ ብሓባር እዩ ማለት እዩ ኣብኡ ግን እንታይ ኣሎ ገሊኡ ናብ ምግብና 2-3 ሰባት ኣብ ምግብና ኣለዉ 2 ሰባት ኣብ ኬር ኮይኖም ዝሰርሑ ኣለዉ ካልእ ስራሕ ኣሎ ድረሲን ዝግበር ኣሎ ዝሕከሙ ሰባት ኣለዉ ንፍሉይ ምግብና ዝስራሕ ኣሎም ቀልጢፎም ክሓዊ ብብዝሒ ቁስሊ ዘለዎም እንቋቑሖን ፀባን ተብልዖም ንዕኦም ዝኣልዩ ኣለዉ ስቕ ዝብል የለን ኣብ ትርፊ ግዜ ከዓ ሕጂ ገለገለ ድሓር ምስ መደብካዮ ኣፀቢቑ ምስ ተመደበ ደገ ኸይድካ ኣዴታቱን ምሳና ዋሳኣ ስለ ዝነበራ ብሕፅቦ ሳተፋ ስለ ዝነበራ ንዕአን ኣብ ምብፃሕ ንዕአን እውን ኣብቲ ናትካ ታእሽሙ ከተእትወን ሙድ ከተእትወን ስኻ በቲ ንቕሓት ስኻ ስለ ተሓይሽ ምስአን ተራኸብ ብከምኡ እውን ትርክብ ፅቡቕ ስለ ዝነበረ ምስቲ ህዝቢ ንሕና ቀዳም ኢና ንሓፅብ ነርና ቀዳም ብሳምነን ብጉልበተን 7 ዓመት ድሕሮ ሓንቲ ዓባይ ሓፃቢት መፅያ እተን ኣዴታትካ ይዕሪፈን ማለት እዩ ስለዚ ተወፋይነት ስለ ዝነበረ ኣብ ሰለስቲኡ ደረጃታት ንኣብነት ዝበዝሐ ክፋል ናይቲ ውጉእኹን ናይቲ ኣባል ኣብቲ ታሕታይ ኣሎ ዝገፍሐ ከዓ እሱ እዩ ማለት እዩ ምስቲ መሬት ሓዊስካ ኣሎ መሬት ናይ ካብቲ ክስታይ ወፂኻ ማለት እዩ ምዝንጋዕና ኣብቲ ሳልሳይ ፒያኖ እዩ ብሙሉእ ነቲ ዘሎ ስንኩል ነቲ ብዓረብያ ክወፅእ ዝኽእል ብዓረብያ ተውፅኦ ሰሒብካ ተውፅኦ ማለት እዩ ጓልካ ወድኻ ተንደቂ ኣንስትዮ ዓቕመን ፍኹስ ዝበሉ ሰባት ስሒበን ወፃ ሓዚለኖም ዲባ ማለት ምሕዛል ኣይኮነን በታ ሽግለታ በታ ዊልቸር ጌርካ ተውፅኦ تا سالسيتي تا كلايتي بيانو قفيح تأشم الله خفات الله لعل خلته 250 كحز خل بوت الله أو أين خبهلن بزنقع نقبر ناي مسكرم حدش عمد ناي شق ألو كلا عقات عميتات نتلو كالوس عدمات سوداناويان عبيتي زبهالو وسيحكا تخلو أو أزلو أبالو وقوو أو إدزانك عمالتي سلازي كوريدي عبلو قفيح كفات بوتالو بمولو أتو أزلو سنكل بزيكاتهم أما كلاي قزاز ونبورو تقلال بمقمتال ترح زنكاساقسو كالخ زنكاساقس زخيل بعربية بتن ويلشر كديب زخيل بمولو أتو أبال عسرته عسرت حمشته إذا بس حق ليو عسرت حمشته سبات يسكل شو ما أنت سبسكل عسرت سبسكل كم عقمها مالتي قناو قردمي مالتي إذا أي كإلني زبها اللجر أين برا بخمس خاء يبدأ نيرو مالتي تي أبتي كادامي أبتي كادامو لك همو كم زبلا ولا تسفاي أنا أبتناي مجمع عمل دخل تعمل صريحة أبناء كادامي تسرح مسبزحة قاريس أيو تسفاي مهر نيرو عقبا جبريل كندي زكايدا زنبري عقبا جبريل عندما سكال نيرو تغسته لامبن نبلو نيرو زي أم كأخ مجمع مرحسن مجرشة زمهرو نيرو ده حرب تي ناي دقتي بديستانس بملاخ تمرتون مسيو مسحفت مسؤ نيرو نعون سبات عدل كسامنا عسرت حدا خفلي
درجة بسيحة بتمودعتها مو بسقاب ناصرነት كساب 12 ክፍሊ ወዲ ማለቲ ኦ ሌቨል ናይ ኦ ሌቨል ደረጃ ነይሩ ማለቲ ብዙሓት ካልኦት ተማሂሮም ወካልኦት ሰባት እውን ብደገ ብገንዘብ ተኸፊሎም መፁ ነይሮም ክልተ ሰባት ንሓንሳብ ሰለስተ ተኸፊሎም ዝመፁ መምህራን ነይሩ ማለቲ ንኣብነት ሓደ ናይ ባይቶ ሓላፊ ናይ ዞባ ደቡብ መምህር ወልዳይ እሱ ኣብ አምህር ነይሩ ማለቲ ካልኦት ካ ነይሩ ካብቶም ተቆፂሮም ሰው ነባር ዲ ነይሩ ሆይ ወው ነባር ነይሩ ክንሰግሪና ናብ ሌተና ኮሎኔል ተስፋይ አራይ ዝብቲ ንጥፈታት ኢና ኸድና ክሳብ 250 ውን ዓቢ ዳሓር ማለት ይኸሳዕ ናጽነት ዝስንኩል እዚ ኸኣ ኣብ ዓዲ ኮነን ዘሎ ኣብ ፖርት ሱዳን እዩ ዘሎ ፖርት ሱዳን ከኣ ናይ ካልእ ሃገር መሬት እዩ ኣው ኢኻ ዘለኻ ሚስጥር ነይሩዎ ድዩ ሚስጥራውነት ነይሩዎ ድዩ ወይስ ክፉት ኢኑ ኩሉ ነይሩ ምክንያቱ ካብ 79 ተኣትዩ ህዝቡን ክሪኤካ ክእል እዩ ብስደት ብዙሕ እውን ወፂ ስለ ዝነበረ መስቲ ምዝላቕ ንበሎ ቅድሚ ዝነበረ ግፍዕታት ናይ ፀላኢ ናይ ደርግ ብዙሕ ካብ ህዝብና የተሰዲዱ ናብ ሱዳን እሞ ኣብ ፖርት ሱዳን ከዓ ብዙሕ ኤርትራዊ ስደተኛ ነይሩ እዩ ገለውን ከጓንፈኩም ክእል ናይ መስዋዕቲ ናይ ዝተፈላለዩ ናይቶም ተኣለይቲ ማለት እዩ ውጾት ከመይ ነይሩ እቲ ሚስጥራውነት ወይስ ክፉት ነይሩ ንኩሉ እቲ ዝነበረ ኤርትራዊ ከመይ ይተሓዛን ከመይ ይመስል ፅቡቕ ኣለሃ ሕጂ ከም ሓቂ ዕፁው እዩ ሕጂ እውን ብፍላይ ከዓ 79 ሓደን ከዓ ተጋድሎ ሓርነት ኤርትራ እውን ነይሩ እዩ እቲ ሱዳን እውን መናሃርያ ናይ ክልቲኦም ውድባ ስለ ዝነበረ ናይ ክልቲኦም ደገፍቱ ናብኡ ዝነብሩሉ እዮም ብስደት እሞ ኩሉ ታሒዝካ ነገር ብሓፈሻ ክትሪኦ ከለኻ ዕፁው እዩ ሰብ ከም ድላይ ከኣቱ ክወፅእ ኣይፍቀድኒ ብኹን መንገዲ ቶም ውግኣት ግን ክንቀሳቐሱ ወሰን እዩ ጥቃታ ኤርፖርት ስለ ዝኾነ ብሽግለታ ገይሮም ወፁ ንከተማ ገፁ ዝኸይድ የለን ዝኸይድ እንድሕር ኮይኑ እቲ ጥዑይ ኣባል ጥራይ እዩ ስኻ ገለ ስቤዛ ክትገብር ትኸይድ ሓደ እዋን ክትዛወር ትኸይድ ገለተ ዘይኮይኑ ተሽምታት ኣይኮነን እቲ ርክብ ምስቲ ህዝቢ ግን ብዘይ መጠን ፅቡቕ እዩ ነይሩ ይመፃ ገለ ግብራ ሕጂ ዓብዪ ኣፍሉጦን ምስጋናን ዝግብአን ኣዴታት ነይረን ካብ ባፅዕ ዘዝለቓ ካብ ከረን ዘዝለቓ ካብ ኣስመራ ዝመፃ ነይረን ኩለን ኣብ ፖርት ሱዳን ዝረግዓ ኣብኡ ዝፀንሓ ማለት እዩ እዚኣተን ኣብ ገሊኡ ክሳብ 30 በፅሓ እየን ብስሩዕ ቀዳም ኦሞን ሳምናን ሒዘን ብጉልበተን ናይቲ ገዛ ሙሉእ ኣንሶላ ምስቶም ኣባላት ኮይነን ሓፂበን ኸዳ ሓፂበን ጥራይ ዘይኮነን ተፃዊተን ኸዳ ከበሮ ገለምታት ገይረን ኣዘናጊዐን ኸዳ ብዘይ መጠን ፅቡቕ ዝኾነ ኣብ ዝኾነ እዋን ሕጂ ዝኾና ደን ወይስ ውስናት እየን ሓፋሽ ውድባት ዝበሃላ ማለት እዩ ብሓፈሻ ውስ ተንድመፃ ፍሉጣት ኣለዋ እንድን ግን ኩሉ ግዜ ዘይመፃስ ዳርጋ የለን ዘጠዓማት መፅእ ዘይ ብሓፈሻ ግን 15 ዝኸውን ጥስቲ ሒዘን ኣፃርየን 4-5 ሰዓት ኸውን ሓፂበን ፀጢሐን ይኸዳ ተኣባል ከዓ ምስአን ማለት እዩ ከምዚ ኢሉ ይትኸይድ እጂ እዚኣ እዚ ነቲ ኣንሶላ ዓበይቲ ብዙሕ ዘይተባላሸወ ኢኻ ታሽሙ ትገብር እቲ ዝተባላሸወ ግን ኣባል ባዕሉ እዩ ዝሓፅብ ትሽንቲ ቀልገልመታት ኩሉ ባዕሉ እዩ ዝሓፅብ ዝኾነ ክረአ ይድለን እዩ ዝኾነ ምንቅስቃስ ናይቶም ስንኩላን ከዓ ባዕላቶም እዮም ዝኸዱ ዳሕራይ እኳ ነብሳ ክኢላ እያ ዳሕራይ መምሃራን ናይ ፊዚዮቴራፒ መፅያን ሓንቲ ዓባይ ሰበይቲ ካብ ኖርዌይ መፅያት ናይ ካሪ ማካዳም ትበሃል መፅያ ናይ ፊዚዮቴራፒ ስራሓት መዓት ትምህርትታት መፅዩ ብሳ ፅቡቕ ገይራ ምሂራ ነብሱ ከም ትኽእል ነብሱ ከም ትሓፅብ ገለመታት ኩሉ ክትገብር ጀሚራ ማለት እዩ ድሕሪኡ ካልእ ሓደ ጀርመናውን ሓንትን መፅዮም ከዓ ከምኡ ድሕሪኡ ሓንቲ ሰበይቲ ከዓ እዚኣ ኢዳ ድብልዋ መፅያ ከዓ እዞም ሕጂ በዓልወት ድብላ ገለ ዝበሃሉ ከዓ ተማሂሮም ማለት እዩ ሕጂ ኩሉ እቲ ትምህርቲ ነብሶም ከም ትኽእሉ ነብሶም ባዕሎም ከም ትሕፀቡ እያ ትግበር ነይራ ከም ኣኻ መዓት ውፅኢት ነይርዋ ነብሶም ክኢሎም ጥራይ ዘይኮነስ ኣብ ምግብና ተረኛ ወፁ
ዊልቸርም ገይሮም አፍታጣውን ገይሮም ሽጉርቶም ገለምታት መታቲሮም ሆድ ማለት ስለዚህ ተሳትፎ ብዝለዓለ ይኮይኑ ዳሕራይ ተአባልሲ ብዙ ሓደ ደረጃ ይኮይኑ አባል ሕክምናስ ነቲ ናይ ሕክምናው ስርዓት ኢንፊዥን ምሕላው ገለመታት ነቶም ዘይክእሉ ምብላዕ ነይሮምና ሕጂ ከም ታሪክ ክፍለጡ ዘለዎም ኢልካ ተሓስቡ አባቡ ዝበሃል ነይርና ሸኽ አሕመድ ዝበሃል ነይርና እዚኦም ኩሎም ማለት ዘይክእሉ ማለት እዮም እዚኣቶም ብፍላይ ተአባቡ እቲ ናይ ርእሲ ማህረምቲሲ መግቢ ምብላዕ ዘይቋፃፀር ኮይኑ ማለት እዩ ክሳብ 120 ኪሎ በፂሑ ስለዚ ምግልባጥ መፅዩ ዝኾነት ጓል ክትግልብጥ ኣይትኽእልኒ ወዲ ከማን ሓደ ኮይኑ ክግልብጥ ኣይክእልኒ ተደራሪብካ ኾንካ ከም ዝግበር እናበልካ ከይቆስል ዝነበረ ማለት እዩ እዚኦም ካብቶም መድፋዕ ጅብረይን ነይሩ ኣነስ ዝዕለን ዝባቡ ትብለካ ከመይ ዝበለ ሰብ ማለት እዩ ሓራም መወዳእታ ግን እንታይ መፅዩ ከምዚ ኢልካ ክኸይ ስለ ዘይክእል ኣውቶማቲክ ትምፃእ ተባሂሉ ብንያው ሰዲዶም ናይ ማይ ፍርናሽ መፅዩ ማለት እዩ ዳርጋ ፊስቶ ሙሉእ ትመልኦ ተሕመም ኣብኣ ተደቅሶ ባዕሉ ከምዚ ተበለ ቁስሊ ወይ ፕሬሸር ከም ዘይፈጥር ፀቕጢ ከም ዘይፈጥር ጌርካ ከይዱ ክሳብ ናፅነታ 83 ምስ ተወግዐ ክሳብ ናፅነት ኣትዩ ከም ኣይሉ ኣትዩ ማለት እዩ እቲ ዝግበር ብሰንኪ ምእላይን ገለመታትን ኣትዩ ማለት እዩ ስለዚ ተሰዊዩ ድዩ ብድሕሪኡ ተሰዊዩ ሕጂ ተሰዊዩ ማዓስ ተሰዊዩ ድሕሪ ናፅነት 80 ድሕሪ ናፅነት እዩ ድሕሪ ናፅነት ኣብዚ ኮነ መፅዩ ሕጂ ሸውዓተ ኣቢሉ ተሰዊዩ ስለዚ ትዝድለ ወፃኢ ኩሉ ሕጂ ኣብቲ ሕክምና ይግበረሉ ነይሩ ኩሉ ዝግበር ሕጂ እንታይ ማለት እዩ ትብዓ መፅዮም መጥባሕ ትግበር ነይሩ እዩ ሓደ ንከሰላ ከይዶም ዝተሓከሙ ነይሮም እዮም ንካርቱም ከይዶም ዝተሓከሙ ነይሮም እዮም እቶም ብርቱዕ ማህረምቲ ዝነበሮም ገለ ናይ ጆን ድውለት ናይ ርእሲ ማህረምቲ ዝነበሮ ገይሮምሉ ምዝሓይ ተዓወተን ዳሕራይ ተሰዊኡ እምበሪ እቲ እጋሮም ብሰንኪ ናይ ቁስሊ ዝደረቀ ዝተጨበጠ ገለመታት ነይሩ ነዚ ኩሉ ሱዳናውያን ናይ ብሓቂ እቶም ሓካይም ኣብኣ ዝነበሩ ብዙሕ እዮም ሓጊዞምና ድሓራ ቀንዲ ፀገም ናይቶም ስንኩላን ናይ ፍሕኛ ፀፀር እዩ ነይሩ ስለዚ ነዚኣቶም ኩሎም የውፅኡልና ነይሮም እንዘይ ዝኾነ ውፅኦም ሓደ ዘድሊ ዝበሃል ከዓ ገብሩ ነይሮም ኮታ ይሕግዙና ነይሮም ብዘይ መጠን ፅቡቅ እዩ ነይሩ ተሓገዝ ክትሪኦ ከለካ እቲ ኣባል ኣብ ከምዚ መዓት ተወፋይነት እዩ ነይሩ ደም ባዕሉ ይህብ ደም ባዕሉ ይህብ ይኸይድ ከዓ ኣብኡ ሕጂ ሚስጥር ኣዝዩ ኣገዳሲ እዩ ኣብ ካልእ ሃገር ኢኻ ደለኻ ዋላ ውሽጢ ትውድብ ኮለኻ ሰንኪልካ እውን ቤተሰብካ ኣብቲ ሓራ ዘይወፀ ዋላ ሓራ እውን ዝወፀ ኣይፈልጥኒ መስዋእቲ ውላዱ እውን ኣይፈልጥኒ 92 እዩ መስዋእቲ ተነጊሩ ብወግዒ ናይ ገድሊ ማለት እዩ እቲ ስንኩል ከዓ ምስ ኣተወዩ ስንኩል ምዃኑ ወላዲኡ ኣብ ዝፈሊጡ ወይ ኣሕዋቱ ፈሊጦም ኣብ ዝፀንሑ ኣብቲ ድሓር ሓራ ዝኾነ ድሕሪ ናፅነት ምስ ተራኸቡ እዮም ፈሊጦም እዞም 250 ዝኾኑ ግን ኣብ ፖርት ሱዳን እዮም ነይሮም እቲ መምርሒ ከዓ ስንክልና ይኹን መስዋእቲ ይኹን ከዓ ተሓፋሽ ክፈልጦ የብሉን ዝብል ከዓ ሚስጥራውነት ከዓ ሓደ ካብቲ ዓብዪ መትከል ናይ ህዝባዊ ግንባር እሞ በዚ ትብለኒ ዘለኻ ከዓ ክሳብ 30 ዝኾና ሓልዮት ዘርእያ ዝተሓጋገዛ ሓፋሽ ውድባት መፅአን ከዓ እቲ ኩሉ ሰሙናዊ እንዳመፃ ዝግበእ ሓገዝ ይገብራ ነይረን ክሳብ ሕክምና እውን ካብ ደገ መፅኦም ሕክሙ እሞ እስከ ከመይ ናብ ስድራ ቤት ኣይበፅሕን ክዝክር ሕጂ ከምኡ ዝሓስብ ፀኒሐ መን ኣሎ ካብ ኤርትራ ወይ ካብ ወፃኢ መፅዩ ሓወይ ወዲ ሓፍተይ ወዲ ገለመታት ዝበሃል መፅዩ ሳኡ ኣትዩ ንዕኡ ክርኢ ኢሉ ዝመፀስ መን ኣሎ ኢለ ዝሓስብ ሕጂ ምሽ ውሕዳት ሰብ እንተዘይኮይኑ ኣነ ዝፈልጦም ማለት እዩ ሓወይ መፂለን ዝመፃ ሓደ ዘይ ክልተ ረኺብና ንኸውን ዝፈለጣ ከም ሰንኮሉ ዝፈለጣሲ እንተዘይኮይኑ ካብ ኣባላት እሞ ብውሽጢ ምናልባሽ ክትፈልጣ ኣብ ዘሎ ገለ ፈልጥ ኾን እንተዘየሎ ምስጢር ወፂኡ ዳርጋ ይፈልጥን ኢልካ ክትዛረብ ትኽእል ኢኻ ኣብቲ መጀመርያ ዳእኮ ብሓንሳብ ክንኣት ከለና እኳ ልዕሊ 200 ሰብ ይመፅዩ ዳሕራይ ቀልጢፉ ተፋኒዩ እምበሪ ሕጂ ኣነሲ ሓፍተይ ወይ ሓወይ ኣለኒ ኢሉ
أو دربشنا ينبرن مسيون دعت سبات أينبرن حد مسؤوليهم وسيلهم رخيبهم من مسؤول تزيله من ركب دبحال أينبرن كله بمستري ده تحزنيره حجت هتزارب تاني مستسوى أنت تقوريها مستسوى حجي جي مالت حاسبكم لا نيركم ديهم فتشارتر وانترينا انتي زبل مسوات تغوانيفو ابزخونه مالت يتغادا لا تتسويس ريسا تسكيم كاي كون كان تخينا يسو ابتا زود قلاها كبيركا تدفنو مالتي ساعه متكل تشارتر دلا سيرامو كما يتتكبر وانيركم كغوانفكم كباريا وي زي حجي نبرم سلازغونه تزچنق قليل كاخا تزارب مر نحنا مجمريا مسوات مسغاطمه بصحفتين حبيرنا اغاطيمنا تسويو كمزس انتينا نغبر ينيرتنا تماكينا نتا حمم مشكم تخون بيك اب يبلنا نحنا حنت بيجي يعني راتنا سلازي نتا بيك اب كنبل بصحفت حبيرنا مالتي كمزن كوين سلازلو استاكن قبر بيك اب كنسدلكم هنا حدا خفتم بصحفت بوتا خاريكم يتباهلنا إنا توهينا مسوات غانيفكم مالك مسوات غاتيفنا دعريتنا مجمرا دبحال سو سجوني مثلنا انسي بسرات قلمتاتي جي كدنا مالتي مصيومنا ريسانا صيعنا فلطا وحده سباتي خاتخيل هجي تخمت زبلكو خاتغزا وسني ጫፊ ጣሪ ፋይነሪ ማለት ናብ ሪፋይነር ገጽ ኸይዱ ኤርፖርት በዝሎ ወልጎሌ ኻበሲ እንጂ ከትካ ኸትቀብር ንድርኾንካ ናኡ ኢኻ ትኸይድ ናብቲ በረኻ ኢኻ ትኸይድ ትበረኻ ሕጂ ሰጥ ወለ ጎልጎል እዩ ኣብ ሓንቲ ቦታ ንድርኾንካስ ዋላ ካብኒው ይኽሪአካ ትኽእል ናይ መብራህቲ ሞ ግደፎ ኢኻ ኣብ ዝኾነ ቦታ ኾንካ ኒው ይኽሪአካ ስለዚ እንታይ ኻ ትገብር ኣብ ሓንቲ ፅርግያ ግድፍ ኣቢልካ ሬሳኻን ጠልጢልካ ተርሕቕ أفرازان باديلان كيفكا خويتكا موداتا كبيركا تمص يا حجي تقبروا له بوتات فلطوا نيركم تفلطونينا كاب ايربورت وصاي ندحريت كابت غزاس بوحدو 3-4 كيلومتر بوحدو إنا نحسب حرمنا لا سول سلاسي خم الله عليه خلون افتنا مجمرا زغدنا 5 و4 سبات نخون كاين بزح تباهيلو ليت غاي ليتي كاب ساعه 10 يومي مشي مشاتوا او حسكات خيد مبرحت فيك خاتخيد انتي قبروا له قتيلهم قبيرهم كيبحال تباهيل يخوم نغبر كيدنا ناو نقبر نيرنا اجي حاده خلته مچم قال 10 زخونسي قبيرنا نخوكم مالتي افلطونا منغ السودان يلن كن زنغرس يله بجكا بيت صحفتنا زفلط يله بيت صحفت فلط كتكا قبيركا تمص اب زخونه زرخبكم حبو بوتا اب غول كتكا قبرو بقى مقبار طراي ተጋዳላይ ምእንቲ መሬት ሃገሩ ክቃለስን ክስዋዕን ከሎ ምስተሰወ ኣብ መሬት ሃገሩ ክቕበር ምዃኑ ርዱ እዩ ዝወስዶ ኣብ ኢትዮጵያን መሬት ትግራይን ንደርግ ንምጥፋእ ዝወደቑ ተጋደልቲ ህዝባዊ ግንባር እውን እንተኾኑ ኣብቲ ዝተዋደቑሉ ዓውደ ኹናት ሓመድ ኣዳም ዝለብስሉ መሬት ኣይሰኣኑን ኣብ ፖርት ሱዳን ግን እዚ ዝከኣል ኣይነበረን ብማህረምቲ ዝተሰወ ተጋዳላይ ኣብታ ከተማ ብዘሎ መቃብር ክቕበር ኣይከኣልን ምኽንያቱ ኣብ ዝቕበር ኣብ ተኸባቢ ዝነብር ኤርትራዊ ስደተኛ ስለ ዝፈልጥ ዝተሰወ መንያ ኣበይ ዓዳ ዝብል ዘረባ ክስዕብ እዮም ንሱ ጥራሕ ዘይኮነ ፖርት ሱዳን ፈታውን ጸላእን ህዝባዊ ግንባር ዝነብሮ ስለ ዝኾነ አንጻር ትውድብን ቃልሱን ምስ መስዋዕትን ኣይስንኩላን ኣተሓሒዝካ ንፕሮፓጋንዳ ቁልዕ ስለ ዝገብር ኣይተመርፀን በቲ ሓደ ኹርናዕ ድማ ብመምርሒ ህዝባዊ ግንባር ዝኾነ ተጋዳላይ ኣብታ ዝተሰውኣላ መሬትን ከባብን ግዜ ኸይበልዐ ክቕበር ኣለዎ ይዝብል ሬሳ ስውእ ወይ ስውእቲ ተሰኪምካን ኣብ መዝሓሊ ኣቐኒኻን ናብ ዘለኻዮ ከተማ ወይ ቦታ መቕባር ብጽኑዕ ኩልኩል እዮም እሞ ኸደኣ እዞም ናይ ፖርት ሱዳን ተኣለይቲ ስንኩላንን ኣለይቶምን መስዋዕቲ እንተጓኒፍዎም እንታይ እዮም ክገብሩ እቲ ዝኸፍአ መስዋዕቲ ምስ ዘጓንፈና ኣብ ከምዚ ቦታ ክንቀብሪና ዝብል
ውጥን ኣይነበሮምን ድሕሪ ናይ 4 ዋርሕ ኣብ ፖርት ሱዳን መቕማጦም ግን እዛ ፈታኒት ዕለት መጸት እቲ ዝተሰውአ ተጋዳላይ ምእንቲ ሃገሩ ኣብ ዓውደ ኩናት ዝሰንከለዩ ምስኣቶምን ኣብ ካርቱምን ብዝለዓለ ሕክምና ክእለ ድሕሪ ምጽናሕ ኣብ ኢዶም ተሰዊኡ እዚ ምእንቲ መሬት ሃገሩ በጃስ ሰንከለን ዝሓለፈን ንስጉኡ መዕረፊት 2 ሜትሮ መሬት ክረክብ ድዩ ኣብ መላእ ኤርትራ ዘየጓነፈ ሓድሽ ጸገም ነቶም ኣለይቲ ጎነፎም እቲ ዘለዎ ቦታውን ኣብ ትሕቲ ካልእ መንግስቲ ስለ ዝኾነ ንግዚኡውን እንተኾነ ንዓኣቶም ሓራ መሬት ኣይኮነን ኣብ ዝኾነ ንሳቶም ጥራሕ ዝፈልጦ ከባቢ እንተቐቢሮም ከዓ ምዝርከቡ ብገበን ምሕታቶም ኣይተርፍን እዩ እንታይ እዩ ዘዋጾም እንታይ እዮም ክገብሩ ተጋዳላይ ተስፋይ ኣብታ ናይ መጀመርያ ዝተሰውአና ኣነ ዝዝክሮ ጆን ይመስለኒ ናይ ርእሲ ማህረምቲ ዝነበሩ ድሕሪኡ ኣብቲ ገዛ ካብ ዝመጽእ ገለ 30 ኾኑስ ተሰውኦም ናኾልዮም ከምቲ ዝርዳእኒ ሕጂ ማኪና እውን ኣይነበረትን ማንሽዑ ነቶም መትሬሳት ወስድ ማለት እዩ ስለዚ ቤት ጽሕፈት ኢኻ ትነግር ንቤት ጽሕፈት ምስ ነገርካ እሶም ማኪና ሰዱልካ ምሸት ለይቲ እዩ ማለት እዩ ለይቲ ሰዱልካ ሕጂ ኣብ ዝቕበሮ ናይ ትበሃልኒኻ ኣብ መጀመርያ ዝበልኩ ምሽ ኤርፖርት እዩ ሪፋይነር በዝሎ ሕጂ ርሑቕ እቲ ኤርፖርት ንባዕላስ ወዲእካ ድሕሪ ኤርፖርት ተጠዊኻ ኢኻ ናብኡ ክትቀብር ዘለካ ማለት እዩ ሕጂ ፍቲ መጀመርያ ከም ሓሳብ እውን ኣይመጽልካ እንታይ ይኸውን ኢልካ እውን ኣይተሓስበን ኢኻ ብዝኾነ እቶም ናይ መጀመርያ 3-4 ዝኾኑስ ትጎልጎል ንቐብር ነርና ማለት እዩ ድኻ እቲ ሓመድ እቲ ታሽሚ ሕፃዩ ኣጸቢቕካ ፍሒርካ ቀቢርካ ዝኾነ ማሳሲልካ ትኸይል ማለት እዩ ትወዲሲ መጀመርያ ናይ ርእሲ ማህረምቲ ሙግልን ገለምታት ስለ ዝገበረ ካርቱም በፂሑ ኣብ ካርቱም ኩሉ ጻራሪዮም መጽኦም እንደገና ናባና ምስ መጸ ምበር 4-5 ወርሕ ኸውን ገይሩ ይትኸውን ናይ መጀመርያ ስው ደጓንፈና ዘሎ 4 ኣሓሰብናን ፈጺምካ ኸምኢልናስ ክንሓስቦ ኸማን ኣይከኣልናን እዚ ሰዓታት ገርመካ እንታይ ንገብር ጅሲ ካልእ ክትሓስቡን ትኽእል ኢኻ እኮ ተቐበልና ንስዋኪን ክትብል ትኽእል ነርካ ግን ትቤት ጽሕፈት እውን ካብኡ ንላዕሉ ኣይሓሰበን ጥራይ ማኪና ሰደልካ ቁበርዎ ጥራይ ዝብለካ ሕጂ ከይድና በዝብለካ ኤርፖርት ኸይድና 3-4 ዝኾውን ቀቢርና ንኸውን ኢና ሽዑ እቲ ምቕባር ንባዕልና ኸሰክፈና ጀሚሩ ኣብዚ ክንቀብር ተረኺቦምና ስቀቲሎም ሰንዲሞ ኸማን ንብሉ ስለዚ ገለ ክግበር ኣለዎ ተባሂሉ ማለት እዩ ሕጂ ምቕልፍቲ ከተማ መቃብር ከም ዘሎ ፈሊጥና ሕጂ እቲ መቃብር መጀመርያ ኣነን ክብሮም ኢና ኸይድና እንተርእናዮ ከፋት ማዕጾ ዘይብሉ መቃብር ከዓ ሚል እዩ ወይ በልዚኣ ተረኺበላ ለይቲ ሰዓት 1 ኸይድካ ፍሒርካ ቀቢርካ ትኸይድ ማለት እዩ እንጂ ሽዑ ኣፍላይ ምስቲ ሻድሻይ ወራር ገለመለ ስለ ዝነበረ እቶም ዝመፁ ክሪቲካል ነይሮም እሞትና ነይሮም ድሓር ሞዚኣ ኣላ ተረኺባ ተባሂላ ማኪና ጌርና ከይድና ናብኣ ለይቲ ኣቲና ፍሒርና ቀቢርና ንወፅእ መቸም ገለ 10-15 ዝኾንስ ቀቢርና ንኸውን ኣይደኖ ሕጂ ልካ ቁፅሪ ኣይዝክሮን ድሕሪኡ ተቐቢር ጸኒሕዋን ክኸውን ይኽእል ወይ ገለ ክኸውን ይኽእል ነቲ ዓብ ካንሸሎ ገይሮም ጸኒሑና ማለት እዩ ኣይፈለጥናን ከምኡ ከም ዝኾነ ድሓር ዓፅሞ ነቲ መቃብርሲ ቅድም ከፋት ካንሸሎ እንዲ ነይሩ ኣቲና ቀቢርና ንወፅእ ለይቲ ሰዓት 1 ሰዓት 2 ናይ ለይቲ ቀቢርካ ትወፅእ ድሕራይ ድሕሪ 4-5 ወርሖን ካብውን ላዕሉን ክኸውን ይኽእል መፅኦም ዓፅሞ ዓብ ካንሸሎ ገይሮም እቲ መንደቕ ከዓ ላዕሊ እዩ ትሽገር ማለት እዩ ድሕሪኡ መዘንትየታ ናይዞም ናይ ቤት ጽሕፈት የንሳተን መጽኻ ከምቲ ዝበልናካ ፈሪህና ነርና ኢና ናይ ኣብቲ ጎልጎል ምቕባር ኣሰኪፍና ነይሩ ንባዕሉ ድሕሪኡ ኣብታ ገዛ ንኸይድ ኣብዛ መቃብር ንኸይድ ማለት እዩ ተዓጽያ ምጸንሓትና በቲ ኣንጎሎ ኣጸጋ ዓቢልና ማኪና 2 ሰብ አንጢርካ ትእቱ 2 ሰብ ኣብቲ 2 ሰባት መንደቕ ጌርና ክንቀብር ምስ ጀመርና መጽእ መንይኹም ዝበሃል መጽእ ብንዮም መጽእ ወርጋ መጽእ ሬሳ መሊስካ ነቶም ሰባት ህዲምካ ማኪና ጌርካ ዲግዲግ ማለት እዩ ከምዚ ሓደ መዓልቲ ወይ 2 መዓልቲ ስኹም 2-3 ግዜ ኹምኩም ኣጋጢምና ፈልጥ እዩ ድሕሪኡ በሉዚ ገለ ነገር ክግበር ኣለዎ ኢልና ሽዑ ምርሓቕ ተጀሚሩ ሽዑ እንደገና ከም በሓድሽ ማለት እዩ ንጎልጎል ገጽካ መኻድ ግዜ የጸግም እዩ ሕጂ እንታይ ሰብ መይቱ እንድሕር ተባሂሉ ዓድያ ክምልእታ ክትወራረስ ማለት እዩ መዓት ሓፋሹ ድባት እዩ ዘሎ ድሕሪ ናይ ጀብሃ ኣሎ መዝመፀኽ ኣሎ ኩሉ ኣሎ እቲ ሽዑ 81 ሰነ ገለ ስለነበረ ብምሉእ እቲ ጀብሃ ሳውኢ ተመሊኡ ፖርቱጋል ዳርጋ መጽኢኻ ትብል ሕጂ በቲ ቅድሜና እውን እንዳጨረቁልና እንዳተጻረፉ ኸዱ ገለ ስለነበረ ሕጂ ሬሳ ዝበሃል ኢልካስ ክትሓስብ ኣይትኽእልኒ ኢኻ ክግበር ምተኻእለ ኢልካ ትሓስብ ኢኻ ታንጎልና ግን ካብኡን ላዕሊ ኣይከደን ሽዑ ከባድ እያ ንዓናሲ እጃነ ሕጂታ ናይ መወዳእታት ዋላ ተሰቐካ ተገርመካ ማለት እዩ ሃዲምና ምስ መጻእና ማኪና ጌርና ዮ ኤርፖርት ኢና ኸይድና ኤርፖርት ብምልእታ 3 ገለ ኪሎ ሜትር ኮይና ወዲእና ኢና ጠውና ሕጂ ካብኡ እታ ማኪና ክትኣትወ ኣይከኣለትን ነቲ ክንቀብረሉ ዝሓሰብና ማለት እዩ ስለዚ ሬሳ ተሸኪምና ኸይና ኣነ ንወልደ ስላሴ በቃ ኒዮ ሒዝናያን ጠልጢልናያን ከይድና ኒዮ ሒዝናያ ኸይድና ኣብኡ ቀቢርናያ መጺና ማለት 4-5 ኢና ነርና ግን ኣነ ንወልደ ስላሴ እንደይርሳ ሒዝናያ
كيدنا مالتي حجة ولا نسيت هذه خبزة من تشمي نيرا سلامي شو أخذنا قبيرنا مسئنا شو عقن كسكفنا جميل كله زي ما رخيبنا تنخوص تايم بلنا كله مالتي حجة حادة سب أفتى جزان لحر تسويكا أتنكوا بيزلو بسمع أمر نجارات الله نسخون تسمعك الله بفلا كم حكيم كونك رسالة إلك خد كيت كله خد تسمعك نجار كبالي عموش تخد تسمعك جن حبيك يا خاتو ولا خمس موتسي أبتعبت عند حر اللي كدندنا بالك أبي خاتو قال اسد نصبحيت ويقال يدي فلت يا خا جن لا خلاش في بالكاتو الكاب اني ملو الكا ليت مالتي وسيتك تخيد حجي بزح كمزي سمعنا يتبني خا كمزي روتين بروسيجر الكا تحاسبو كمزي لمود طريقه تحاسبو بزح كمزي تسكفك نغرات كله جن بزح كمزي تجنقلس ايكون جن اتا موت مقبار تبحال جن نعنا ابي خد حجي اندابلك حجي خنتاينا خنقبر اندالكا خاطخيد ابينا حجي خدبل تخبرني راه متشم أنا أختري أخلى خفت وأنتي كم مسوى إلك حسب تام مقبار دلات كاسخفته ساتخبدك كخب كله تراي مستير أو مقبار ببهال تراي مستير ونسب كيف لقى مقبار تراي هتحسب تماليسكا قنتها مقابرها تفلطاني فصيمكا معناتو اي حسب بصايو انت خبابي اي حسبني ولا حسب الوقت كورالي عينتيو خمي حجه دحراي قصللكا دي كمزي اهرنا نقبر كمزي الكاسي امود اتاغل ነገር ክርከብ ስለዝخل مقابر دين رئي تباهيل زين رئي وي ناي مسلم وي ناي كريستيان وي ناي زخنه مقابر دين رئي سلسة أخذنا دين قبر تواهيلو مالتي بواقع مالت دي خد قبر بعلنا زي قال اسب بزح إن كل دا يقبن أنا تراي بزح زيادة الزارب مالتي كم زخون على جي مس بعل تم حلفت له بعل ودبر هي بعل قال له كم زي أدين حسب إلنا مالتي الجو خم إلا قيد أفتى بيت صحفت كيدا بع أبزو كله مقابر بلونا فتوش تعدي توشتي كتما من تقادوا له أو أبزو كله مقابر بلونا جي أنا من كورمينا جا خدنا مثلا رئينايو كدنا رئينايو تي معصونا تي مقابر تسيرو هاهيلو تستقبل سب وحد بزح دا يكون مالتي ما بزي ترخيب الله أنا حبيرنا نخلهم مالتي الجنتين نقبر كدنا بحر تسويه حبيك يا خاتو علم له معلتي كم تسوى فلت يقن حبيك يا خاتو علنا تسب لي تخون كله بوحدو 10 حدنين يوم كيتكا تقبره الجزاز بلكا بيت صحفت زاز بلكا مقابر كيدنا نقبر خمزي صبغ حمدي فعر بالكا بحصير تاع بالكا فوكسي تاع بالكا وديكا تخيل هذا غزي خلت عبريتا خايته وندلو نوخن ايتماساسلو امبر مستي زخونه تقبرلو نغرات يلن ميدا تراخات تقبرو قبيركا تخيل مالتي مجانا زي رسعه شوعات زخون مچم قبيرنا نخونا جي اب شوعات سي 4-5 ور حقون مالتي تم تسووها الجبزين قبر يوم كونو كله وي زخونه كون خل تمعصف تعريا تاسقيلنا نعتوا نورنا معصف تعريا سلازي انت يجبر حزنا خيلنا تمقابر كان احنا دلينا مالت مقبرت دلينا نجي ماكينانا بصقيعنا من دقاس غيرنا كيدنا نقبر كل ثلاثه مسقبرنا ككاتاتو جميرو مالتي كيدنا شو كنسقل لنا مس حاسب لواغيرهم له مالتي مالتيا سلامتي مسيمنا نديو سبقتي لهم سي ابزي قبر له بحالتيم كومي تزرباخو بوقع سلازيكو تسوق خفلت قاعد دلي خفلت اين دلي من ميتين فل اخن رغر ايدل قالين قبل مالتي كم اغيرنا احتينا شو تاع انا ودعت معالتي زخدنا انا نولد سلاسني يعني زيا كيدنا مسيمنا كلتهم طرحهم قبل نو حمشتينا 5 و6 نخون سلامتك
كافتا ماكينة بزي تسقرو لك كان أفتا مندق جدش نخونينا نيرنا بالعلي حصور ديهم بالعلي حصور مندق ورا مندق يا سجيرنا إنا نقبل كم وسكل تسلسق أبيرنا هنا حج خم قدمنا لنا نحنا لا يتخيدكم لا يتخيدنا شو مسموصنا نتيوم أديبنا ماكينة ناجرنا هادمنا فتنا يقدم دنبرنا يساو صيخمو ختديبو وديبنا يو خم ديبنا يو اشو مصيمهم مصيمنا كنا وردن دابلنا خلنا نديم مصيم رسانا ماكينة قميتنا ابالاتنا ديبنا تملسكم هادمنا مالتي يو هادمنا افتنا يقدمنا تاني مجمريا خبرنا نبرنا ايربورت حليف كان وبيح اجام دبلك ماكينة غيركا مبرات غيركا تخينا مبرات فينا زيات حيش ابزيات حيش لكم بقى بعلخا بدحريو هاي تلليون يوم تو اينو لليون فتيمكا اينو لليون كما غيرنا قبيرنا شعوم زي حدا زي تفلس لهزولو حيزنا نقلنا سمصيو هادينا ولا بتبرخاون تي نداير وين سمصيكم مصينا نعم مخالوم يوم دخونو كن مصيومنا نحنا نخالوم يوم وشعوخا هادينا خا رسانا حيزنا زبزب نابلنا أبقال كبيرنا خدنا مالتي حجي توتالي مالس بتقلها أفتا زنوركو أنا اللي حسبه كسب 4 تكونوا سوات يروبنا خليهم 4 تكونوا سوات بخمس الجواب وحجي يذكرون عندهم زنيرو حجي رسينا عندنا كسب 4 خونوا سي كبيرنا نخولين حجي تلعلوا عايز نبره بيت صحفتي بخمس الجواب كيلو لكم نحن تسوينا له مسبلك ماكينة يمسد الكاميرا أبي كم تقبر أي ساعتهم كمان يفلتون هاي نقولهم نيم هاي نقولنا نيم بعلهم دلاكم جوا دليتكم جوا كم زين لا تقول ماكينة يمسد الك بيك أب تا بيك أب كاس خاطر سقيل كخيت كأبير كاتمس سلام انتي نوشت إيه ميرا زي تهم موريسا وحجي ولا خم عندهم دبلها سواكين سنيرون دي خاطر جن كله مستير خونا له الناس لنا حسب أين نقص عصانينا ميدا بحمد يقبر ولا بزخاب بحمد يقبر لازسي كل حدا يدبر يتيدلنا نحنا عندي علامانا كيف اللت تسوي تبها النجر كيف اللت إلى نحن حسب كي تلحق تازروامو أنا بيتسب كي تبتع كي تخيت نتمنجست السودان أفكيدكم كأبرلكم يتكالني يردو أي تدليتن بالعلي أي تدليتن مخنياتو قبرون دحر جميرهم كثيرها تكبر سبكر إيه تقادل تقبر له تقادل تسوي ذبها النجر كي مسك عن دلينا نحنا فلاك أنصار زباو جنبارون كله زنبرة تقاومي بزح نجارون سلا زنبرة حبرتنا من فرشح خيري خابز بلي كله أبتي حل ناس كنمزع تقادلاي ناس هاجر كمسيليو وزيو بزي آخر يأخذ لنا جن نتاز ورق الله مريتون معرف سين الله مالتي أمودات خاطر يأخذ الله يوتون دا بجوا خلصي مستسوؤون معرفة تخونو بوتاون سين مالتي أوش تعدو زكالس زنبره أبتز ورق الله بوتانا إيرترايو زغبر نيرو أبي إثيوبيا خيدون دسوا زنبره نويانا نحجزه وين أون نحجزون كم أبت مريت إثيوبيا مزحيو تغبيرو تقال مو كم أخذ جور خلهم يسمعكم دنيرو قرب ما ناس مشالك تفتح يمتص الله بتحرشنا هو تتولد لها عارف الله حجي كتب لها مودعتها بتنتانة تمسيها سبيو أبزخنا قبير كا كل حديو يخات مسابتي لوجيك تمسيها جن كم حلنا قرب كا يتنفك مخنياتنا يبص أيكا مقابر صباح نقص أبزي أون كبير ينير أي تبللوني ها أي تبلني ها حجي أنت مسيلك حجي زت حساس بك أنا قرأت له زت حساس بك أنا قرأت له أبزي أسني خير له مودة أخي يخاتبل جن كل أمارات خا أيتحسبني خا جي كله أتحسس بنا بمسترين أنا حسب مستير كونا له دبل حساب سلزلك يخات خير مبر نميرا حسب غير نبقلنا كله حسب غير أوش تخاجن اسمعك أنا قرأ له في الله قال يوم كسوء خلو كم دي أنا رات تخون له خم دي أجيروا له نير في الله خم حكيم أنا مالتي دي أجيروا له تخون له مدحنة إلك تحسبوا له مالي نقرأت له
ግን ኩላ ከም ዘላ ወሒት ካጥራኻ ትኸይድ እሱ ክሳብ ዓቕምኻ ትገብር ከም ዓቕምኻ ትገብር ኩሉ ጌርካ ኣምላኽ ተሓዊሱ ይድሕን ንዓኣቶም ግን ኣብ ህይወት ከለዎ ግን እታ ትግበር ምእላይ ትበሃል ተገይራ ሕጂ ንታሪክ ክኸውን ማለት እዩ ሽቓቕ መልእ ነይሩ ሽቓቕ ፎሰኔሮ እዩ ኣታኪቢ ወምክንያት ሱዳን ውን እዚ የብሉስ መራፋኛ ትራይብሉ የብሉ እንትና የማይገለጽ ማይበላ ተሓስ ኩሉ ሕጂ ሕሰብ በዚ ሚእትን ገለን ተሓጸበሉ ኣብ ውሽጢ ቁርብ እዋን ታሽሙ ኮይኑሎ መልእ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ መልእ ደይተገበረ ፈተነ ኣይነበረን ክሳብ ጀሪካን ጌርካ ምጉሓፍ ነይሩ ገለ ነይሩ ኩሉ ዝግበር ተገይሩ መወዳእታ ቦሉ ቦጥ ሞዲፋይ ጌርና ክንበኩም ሞኒ በኣ ጌርኩም ክትጓሕፉ ተባሂሉ ካብቶም ኣባላት ኣውቲስታ መታን ከይርከብ ካብቶም ኣባላትና ማኪና እንዳደፍኡ እንዳተማሃሩ በኣ ጌሮም ይጉሕፉ ነይሮም መወዳእታት መማይ ተወዲ እቲ ጭቃ ተሪፉ ጭቃ ከተውፀለካ ሰብ ኣቲና ኢና ነቲ ጭቃ ግሒጥና ኣውፂና ነቲ ታሽሙ ጌርና ማለት ምስቲ ብዝሓ ቀልጢፉ መልእኹ ቀልጢፉ ዝመልእ ሰለስተ ብራብዕትስ ክመልእ እዩ ሕጂ ማለት ምሻለካ ንሕና እዞም ኣብዚኣ ዘለና ማለት እዩ ድከኣለና ጌርና ዓጊብና ባዕልኹም ኢኹም ካፀርጎ ባዕልና ኢና ንፀርጎ ቀደም ባዲላን ገለን ጌርኩም ባዕል ጀሚርና ዲና ዋላ ክፍሉኻ ግን ድሕርያ መወዳእታ ንሳቶም ከማ እንደይብሎም ኮይኖም ቦጥና ጌርና ፓምፕ ጌርና ላዕሊ ከድና ንጉሕፍ ነርና ከምኡ ጌሮም ንጉሕፍ ነርና ሕጂ ክግበር ክእል ኢልና ዝሓሰብናያሲ ጌርና ኢና ንብል ንሕና ክትሪኦ ከለኻ ክሳዕታ ተወጢርኩም መወዳእታ ክትገብሩ ዓቕምኹም ኩሉ ኣካላዊ ድኻምኩም ከይፀብፀብኩም ናይ ኣእምራዊ ድኻምኩም ከይፀብፀብኩም ክሳብ መወዳእታ ተቃሊስኩም ማለት እዩ ብዙሓት ካድሒንኩም ኢኹም ከም ሓቅሲ ብዙሓት ማህረምቲ ዝነበሮምሲ ናብ ጥዑያት ተኣለይቲ ጥራሕ ደይኮኑስ ኣለይቲ እውን ኮይኖም እዮም ንባዕሎም እቶም ስንክልና መቑረፅቲ ዘለዎም ብዙሕ ነገራሲ ከም ድዋሲ ኢኹም ጌርኩሞም ሕጂ እዛ ማሕበር ኣላትና እንዲያ ከምቲ ዝበልኳ እዛ ማሕበር ኣላ ክትረኸብ ከለኻ ትፈቐር ከም ስራሓት እናፋፈቕ ኣብ ቅልዩ ኣለዲት እንዳልካ ትኸይድ ጅኳ እንዳጎደሉ ከይዶም ብርገፅ ግን ብሓፈሻ ክትሪኣ ከለኻ ግን እታ ዝነበረት ህይወት ኩሉ ግዜ ምቅርቲ እያ ፅንክርትን ሕማቕን ከላስ ምቅርቲ እያ ኣብኡ ሕጂ ምናልባት ሓደ ተሪእዮ ድሓር ክንመፆ መንግስቲ ጎረባብቲ ነይሮም ኢኹም ድዮም ካብቶም ሱዳናውያን ምሳኹም በቲ ሓደ ከዓ ብምስጢር ከዓ እዞም 250 ዝኾኑ ስንኩላን ተጋደልቲ ካብኡ ክእሎ ኢሎም ኣብኡ ከዓ ክፍለጡ ይብሎምን ብዘይካ እተን ውሕዳት ዝፈልጦም ሓፋሽ ውድባት ዝመፃ ብምስጢር ኢኻ ዓቂብካ ዘለኻ እቲ ፓላሶ ንባዕሉ ብኸመይ ተመሪፁ ብናፃ ዲብ መንግስቲ ተዋሂቡ ወይሲ ባዕሉ ይትውድብ ጥራሕ ብኽራይ ብናቱ ፍልጦ ዝገብሮ ነይሩ እስከው ከዓ ንገረኒ ሕጂ እታ ገዛ ናይ ሓደ ጽቡቕ ምስ ህዝባ ጉንባር ዝተሓባበር ሰብ እያ ነይራ እታ ገዛ ሱዳናዊ መፂኡ ነይሩ ኣብዚ መፂኡ ሪእዎም ነይሩ ክልተ ግዜ ኣብዚኣ መፂኡ ነቶም ፓራላይዝ ሪእዎም ከይዲ እዩ ሕጂ መዓት ዝተሓጋገስ ማካይ ነይሮንኦ ኣይዝክሮኒ ንሕና ብዙሕ ኣይንፈልጦን ኢና ግን ተን ማካይን ስለ ዝነበርኦ ህዝባ ጉንባር ከዓ በቲ ዝኾነ እኽሊ ትኸሎ ካብኣተን ገይሩ ይኸይድ ስለ ዝነበረ እዩ ሓር ናብኣ ክንኣቱ ከለና ዝሰማዕናዮ ሕጂ ልክዕ ኣይከውኖን $2400 ንወርሒ ዝኽፈል ነይሩ እንጂ እዚአን ክፈላ ከም ዝነበራ ንፈልጥ ዝብሉና ማለት እዩ እቲ ካልእ ኩሉ ስቤዛ ግን ብኣና እዩ ገሊኡ ካብ ሜዳ ኣቱ ገሊኡ ብገንዘብ መፅእ ገለገለ እዩ ነይሩ ሕጂ ማለሲ እቲ መንግስቲ እቲ ውድብሲ ወፃኢታት ገይሩ እዩ ዝኣኽሎ ወፃኢታት ገይሩ እዩ ካብ ሜዳ ሒዙ ንስንኩላን ዋላ ክሳብ ሕጂ ይዕረፈን በቃ ዝኣክል ወፃኢታት ገይሩ እዩ እንጂ ድሒና እኳ እዛ ሰብ ሕጂ ኣትያ እኳ ኣትያስ ኣውላድ በፂሓት ካሜራ መሪቓ ክንደይ ደረጃ ዝበፅሑ ብዙሓት እዮም ኩሎም ሕጂ ብዙሓት እዮም ከምኡ ዘሎ ሕጂ ዝኩርና እዮም ማለሲ እብሉ እዮም ሕጂ ኣነ እኳ ቀልጢፈ ስለ ዝወፃኹ 8 ዓመት እየ ገይረ ናብኡ 8 ዓመት ክሕዝ ግን 12 ዓመት እዩ ገይሩ ኣብ ፖርት ሱዳን ሕጂ ኣነ ሽዑ ተኺለ ናብ ሓይልታት ይኸይደ
مصبحت أحد تمايرة ورسرجر تمايرة تخيل خفلة سراوات 16 تخيل خافتا معاس مالتي ناتك كوندل معاس توصل لها 86 وصيه 86 وصيه 87 كأ ناب كفلة سراويتات كيله باوديها تحمشت عمس مليسكا ميداتيخا اب مطبحتا احادو هاتيخا مالتي كفلة سراويت متات كيدنا كفلة سراويت مطبحتا احد خوينا اتينا من ركبكاتي نعا هديا من املسجه ولا رأيها لا أملست الله حجزناي نوتريشن قرمتات الله بحري أخا أرأي دولولو أب منشم مزيم نيرو مالت بحري كعا بأنا بقطان عما يركبها أما نور حسين زامني سرد الله نعاي ركبها نجمس أنا أمس أبو حنساب 3 ور 4 ور حقوم بحنساب سريحنا خطري أو قلت بايلو ما مودعتا نعاي ركبها وصي 86 كنزي ህዝባው ግንባር ሓደ ካብቲ ፍትሐውነቱ ማዕርነት ሕብረት ሰባት ሃይማኖታትን ጾታን ብመትከል ዝኣምንን ብግብሪ ዝሰርሓሉ ምዃኑን እዩ ኤርትራን ደቂ ኣንስትዮ ምእንቲ መሰለንን መሬተንን ክቃለሳ ንሜዳ ምስ ወረዳ ህዝባው ግንባር ብመሰረት መምርሒኡን መትከሉን ሓንጎፋ ኢሉ ብምቕባል ልክዕ ከም ደቂ ተባዕትዮ ኣሕዋተን ኣብ ዓውደ ኩናት ይኹን ኣብ ካልእ ንጥፈታት ከም ዝሳተፋ ይገይሮም ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ንዝነበረ ናይ ኣጠማምታ ማሕለኻ ብምብታኽ ድማ ጓል ኣንስተይቲ ማዕረ ወዲ ተባዕታይ ብግብሪ ኣፍራይት ተዋጋኢትን ኩሉ ዓይነታት ንጥፈታት ካብ ምክያ ዘይትሰንፍን ምዃና ኣረጋጊጾም ከምኡ ስለ ዝነበረ ድማ ዋዕዚ ደቂ ኣንስትዮ ናብ ሜዳ ካብ ግዜ ናብ ግዜ ሰማይ ብምዕራግ ንቁፅሪ ተጋደልቲ ህዝባዊ ግንባር ክሳብ 30 ሚእታዊት ብደቂ ኣንስትዮ ዝተመልአ ምንባሩ ሰነዳት ህዝባዊ ግንባር የነጽር ምስ ዋሕዚ ምስላፍ ደቂ ኣንስትዮ ናብ ሜዳ ድማ መስዋዕትን መውጋእትን ደቂ ኣንስትዮ ተጋደልቲ ክዛይድ ንቡር እዩ እዘን ታሪኽ እናሰነዳ ዝተሰዋዕን ዝሰንከላን ተጋደልቲ ኣብ መወዳእታ ሳላ ምስ ቡፀተን ምእንተ ሃገረን እጃመን ዝገበራ ሃገርና ኤርትራ ብደመንን ኣዕጽምተንን ኣብ 1991 ዓመተ ምህረት ሓርነታን ናጽነታን ብቕልጽማ ክትዓትር ኣኺለና እየን እዘን ጀጋኑ እዚኣተን ኣብ ገድሊ ይኹን ኣብ ምኽባር ልኡላውነት ዝነበረን ተራ ብደረጃ ዓለም እውን እንተኾነ ካብቲ መዳርግቲ ዝውሕዶ ተባሂሉ ዝግለጽ እዛ ንሕጂ ዛንታ ህይወታ ኣብ ገድሊ ብፍላይ ከዓ ኣብ ፖርት ሱዳን ከም ስንክልቲ ተጋዳሊት ኣብ ዝነበረትሉ እትትርከልና ጅግና ድማ ኣብ ዓውደ ኩናት እናተረጋረገትን ከላያ ሰንኪላ ዝተሰለፈትሉ እዋን ኩነታት መውጋእታ ምስ ሰንከለት ኣብ ፈለማ ዝነበረቶ ኩነታት ምስ ግዜ ድማ ምስ ከምኣ ስንኩላን ተጋደልቲ ዝሓለፈቶ ህይወት ምትሕልላይን ምትሕግጋዝን ከምኡን ተራን ተወፋይነትን ኣለይቶምን ጽሙቕ ኣቢላ ከተዘንትወልና ብሓባር ንከታተላ زايد بين البهان أبشحين شعت ميتن 77 مجمرية تسلفة أبشحين شعت ميتن 80 ورهي 10 أو قاعدة سنكيلة مالت كاو أب باركا سنكيلة كباركا نعم بربابي مزي أجيت مهرمتي تشستنيرو بارالايز تغير مكاز مهرمتي زي مجمرية يومبر أين فلطانينا حجزنا البورسودان تأتيهن دي تانيهن عنا زنا معبيدي تانيهن حجي معبيدون دي تانيهن تمجمرية عربي كله هجن حجي برتعي نيرني تمهرمتي تشست نيرني كم زبلو زلو نحدك إسكاس ولا أب كليتي أبال وفيسي أب كلي أبورسودان ترايدي كله ولا بتي زوز أتخيل حكمنا ناي ترجم بارالايز لزفلتو أب فرق ساعات قلنا يمزقون طلها أنا قلنا بنفسي يقول أفرق ساعات هيتسألني حنين نيره إتو مسؤول كتسفاي ناي كل تمعلت بحوت أزدك أصنع يعني تسألي ما بعلو تسفاي بمقز
ቀርዲድዋ ዛቁስል መርቁስ ለኸ ገበርኩ ያናት ፋናም ሳይታ ሃሪማት አደሰ ዝባሃሉ ክልቲኦም አው ገሕድሕተ ሃሮሚዮም እሶም ፔሰር ብጣዕሚዮም ብድሕሪትን ገለን እትዮም ኣነ ግን ዓቕሊ ነበረን ምስትቸስቲ ግልብጥ ስለዝነበር ዝብል ነበርኩ ፔሰር ዝባሃል ቁስሪ ኣይነበረን እንዳሓር ከምዛ ዝብለካ ፖርሱዳን እዚ ሪእዎ ጸሊሙ ባዕሉ አፍሉጦ ስለዝነበሮ ቀርዲዱ ውሽጢ ከምዛ አትገይሮ ቡሽጢ ሸቲቱ ጸኒሑ ሰለስተ ወርሕ ብዓራት ደቂሰ ዝሓው ዘሎ እጂ ኣብቲ ዓንበርበብ መታዓቢተይ ዝነበረት ኣባበየነት ባህላላ እዚ አፍሉጦ ክገብር ናይ ፖርሱላንሲ ትሕክየኒ ኢንሻአላህ ብሽክለታ ኣለዋ ገለ ትብለኒ እጂ ዝብሽክለታ ከምዚ ይኮነ እንደመስለን ነይሩ ከምዚ ናይ እግሪ መሲድንስ ትዝክርያን ይሆነ በይ መንግስት ኣብተና ጓል ምሸት ይዙራኒ ረብላ ኢላ ሶት እርዳንኒ ነይሩ ድሕሪ ክልተ ቀነ ግን ተዋዒዝና ፖርሱዳን ሰዓተና ዝህዝብዎ ዘሎ ዓድለ ትበሃል ገዛ ሰዓተኹ መጀመርያ ኮራር የና ግዜን ታይዚ ለሽዑ ካስብ ጀሚረ ድሕሪ ምሸት ማሓዛይ መትዓቢተይ ካ ሓኪም ያጸኒሓን ምሕረት ወልዳይ ጠይስዋ ነይሩ ድሕሪ መጺኡ ምልጻይ ኣብየው ሹ ኣይተላጸኹን ኣቴ ቁማል ገለ መለስለ ዝላጽዩ ያብዩ ኣበይ ስምረት ሽዕመት ሓጺብኩማ ኣወ ተላጽያዶ ኣብያና ስካይሉ ግንጽላ ብሉ ድሕሪ ክንደይ ሓንቲ ቁማል ረክብ ማለት እዩ ላጽየኒ ልካይ እጂ ታምልጻይ ሕፊራህና ምዚያ ተሸፊነ ድሕሪ መኒ ኬር ነይሩ እንድዕብል ዕብለንሞ ምሕረት ወልዳይ ትበሃል ደላ ብሎ ኣወ ብለኒ ትመጽእ ቀስ ገይራ ትኸፍተኒ ማለት እዩ እጂ ትሕክያይ ነተናዋልድ ኣጽኒሓትለያ ኢንሻአላህ ካትናይ ቀደም ንገብሮ ነበርና ገለስ ተዳራሊት ምዃነ ገለስ ዕለን ነይራ ዩ መጽያት ስንብድ ማለት እዩ ትገዛ خبلካ ዘኸልስ ብዝኸማንኩም የለን ሕጂ ዓናስ ጠጢሕ ይጸኒሕና ዓድለ በቃ ሸውዓተ ዓራት ገለ ሆና ጻዕዳ አንሶላዩ ሞተራሱ ወለ መለ ጾርየቱ ዕጹዩ ዛት ሰብ የለን ጽጹያ ምግቢ በባዓይነቱ እዩ በኃይሊ ዝከረን ተስፋይ ጸባ ሳይፈቱን ያኔ በኃይሊ እዚ ከምዚ ኒኬሊ ነይሩ ዓቢ ብኡ መልዩ ቀዳማይ ዓለሚ ብሪቅሪቅ ዝብል ዘይቲ ዝቅባእ ዘሎ በኃይሊ ዝተያብለን በኃይሊ በናና ናይ ኣባላት የዝብለካ ኣለሁ ኣብ ውሽጢ 3 ወርሒ ዝቁስለ ይሓውጣል ወጽየ 3 ወርሒ ዝገርኩስ ኣባሽማ ኣባት ኩትባል ታሪማ ምትመጸት ዓቀይረ ኣብቲ ሓደ ድሮ ማዕቢለ ሰጊረ ማለት እዩ ውሽጢ 3 ወርሒ ንዖም ስራሁ ኣብቶም መጀመርያ መጽዮም ዘዕሉሉና ማለት እዩ ኣጆኹም ዙርና ነውረ ወዲ ሳልም ካሊፐር ገይሩ ኣብቲ ዓራት ኣላ ደንደስ ጠጠውብል ማዕስታሪምካ 77 ኣባጽ ኢልና ኣነፋለ ማለት እጂት ሙስታፋና ኣብጀልሃን ተባይስና በኸማ ዓለም ዝባሃል ፊዚዮቴራፒስት ነይሩ ከምዚ ያገር ኳሕ መሰበ እዚ ኣጆ ወርሒ ተጸንሕኒ ያብለና ኣይ ማለት እዩ ሹ ፋና ኣይበላል ሹ ማና ወርሒ ተጸንሕኒ ያብላ ኣነ ኸ ተባእሳው ስለምንታይ ከማይልክ ወርሒ ተሰኽት ጸንሒ ኣነ ድጸንሕ ተባሂልና ተራሃ ወርሒ ተራሃ ወገለ ተራሃ ማዕስታሪምካ ተርካ ወድሳልም ብሰብዓይ ሸውዓተ ኣባጽዕ ምስ በለና አልቴና ላ ተሓደ ቤት ታሪም ጋር 76 ገላበል ኣብዚያ ኢላና ኢልና ሸው ተቀቢልና ማለት እዩ ሕጂ ኣው በዓል ዋጽየን መጹ ካሊፐር ገይሮም በዓል በረኸት ብላዕሊኦም ደውሉሉ ብፍላይ ከዓዳኣተና ደቅንስዮ ብዝሕ ነርና ዘውድ ነራ ኣነ ፋና ረዛን ኣብ ተዓድለ ጥራይ ብዝሕ ደቅንስዮ ሸዓ ዝነበርና ሕጂ ትናታቶም በዓል ስዋኣት ወድኹምፉ ብስራት ዝባሃሉ ነሮም መጽዮም ኮታስ ነቲ ናይ ደቅንስዮ ሞራል ንማሃብ ገልበለስ ብብዝሕ ይትዕላል ነይሩ ናባናሲ ኣብታ ዓድለ ብለካ ኣለኹ ሙቕ ዝበለ ዕላሊ ነይሩ ወላ ኣባላት ቲ ዓራት ኮይን ካብታ ዓድለ የዝብለካ ዘሎ ጾታታት ገለ ሕጂ ኣይርዳእካኒ እቲ ትሩስቶ ኢኻ ማለተይሲ ብትሕክያን ገለ መለን ምስ ደቅንስዮ ዝነበርና ሓደ መጽ ዕላል ሓደ እምበር ምስ ደቂ ተባዕትዮ ናይ ደቅንስዮ ስንክልና ከም ዝበለ እዩ ኣብ ሽንት መጽኻን ኣብ ወድ ተባዕታይን በቦይን እዩ ግን ተቐባልነት እቲ ኣብኡ ነበረ ሞራል ናይ ኣባላት ኣጆኹም ሕልፍ ሓሊፉ ሃይለ ዝበሃል ነይሩ እቲ ሓካይም ፍንፋነ የለይ ጓንቲ ዝበሃል ኣይፈልጦን ሕጂ ተኽሊነ ዝበሃል ኣሎ ብከረን ሓኪምሲ ተሃይለ ደገቱ መጦ ማለት እዩ ሓዳሽ አንሶላን ጽፉሉ መጽያህን ምስ በሎ ጽናሕ ይብሎ ጽናሕ ቆይ ክመጸካ እንደበሎ ከሎ ትቁልቆሎሞ ብኢዱ ተቀቢሎ ወሙን ምገበርካን ሕጂ ሰሃምሽ ሹግን ፍንፋነ የለይ ጥራይ እቲ ሱንኩል ኩባላሽ ይብሉን እቲ እንሶላታት ካ ክጸርሎ ብኢዱ ተቀቢልዎ ሕልፎ ንሕና ፈንፊና ብድዕሪ ኢዱ ተሓጺቡ ተመጸ ወላ ክቅርበልና ከይትሕዘልና ኢልና ሕጂስ ማዕረት እንደተም ኣባላት ተወፍዮም ንዓና ሞራል
زي نحنا أوت مسبلنا خاصة كأزي شنتنا أيورها كاليبر جيرو معرة أبلات يوم لحظون يوم معلواتهم معلوت سالم كله معريهم دويلهم كاليبر جيرو نتنا هنا أيرنا شنتي لحظون إحنا هجس كم دناتو ما يكوننا تير اللوات خوف دبلك يعصر تجزي ناشتو شرقي نيرو إحنا خوف نبلو بازونا بعلو كم قوانا على عشو ود سالم حجي بعل واتي الليل ساعة 4 تسو ساعة 4 تسيوم شاء حطف كابنا نفس وقف قال بتحتيتي شحاني فلا تعرس مالسي نابزن بتحتيت شنت زغيت ناي نفس وقف قال نسيت اندازورو ابزيتهم قبرو كنا يعملوا صم تدفقهم الله ولا تمسون خلاني زبلا كانت عندك نستي هو قفو قبلو عملوا صم تدفقني رتشنتي ليس ساعة 4 تسيوم تشحانينا حاتيهم قاله بفلا يبدأ نستي زبلا كذا نوري متحلي حالي أنا بسوم ده تدفع شاء حاتيهم نتبازونا حاتيهم أبو بطانا هايتولا معرفهم زت سون كل نيرو مجبنا نبعلو مجبنا زمتر بيني إيش قرتي ليت عسلة تتسيكاك أدادام بمن زبالة جسون يرنا قدمنا ودو نحنا سلم داي متير كاليت ندالنا نقايو سجا زمتر بينو كله تي أبريز نبرة صارتو نبعلو عتماي نيرو تماهيرهم سون كلانكا صارتو نيرهم بعلقان ماما ودباشاي نوم بحجزوا مالتي بهلا أخوم الواتسيلو جوجلة تانيران جوجلة ما حدا له جلز بهلا أوزنا برسحة أوزنا بريت صوتا نبعلو كاب تحتنا بالعلسي سلسة بيانو 5 غير كاسيب كهتوت أوان بهلي بكاليبر تخل بكاليبر زي تخل كاتهم أباناتي ملوفيو كولو له غلو كنمتاي قردي حدا سباي يقولوا لي 5 6 تصابايو شعب حراريم 5 لهم زموت صقع تحتي حجيس ناي أبالات مونتايل كافتو قطري حسالا أبالات سالا سنكلانتم معبيلهم تسولهم معبيلنا زغونة ودي أكاس كميل كاتتس تمرت له نفسه كم دي أجيركا كميل كهم تتس أو عرات كم دي أجيركا مجمري حديم أبازو ناشا كميل كهم تديفيزو ترابيس حجيت التقال عليها تعمي لعلي نيرو عادنا نيرو تمرتي مسارع المعلو وتسالم بلم بعلو ورده نفسه كف قانتا أتاخستايم 3 مرات مسارع نيرانانا ما راح تقنطتات كانيرو أو نفسه كفتو جيجاس كاميران لعلي ولا تنقفي تايلكا ولا بوليتيكا ولا قلبلة كاميران لعلي نيرو تنكوري نيرو مرعى سنيري تسفاي تبري ودبره قالوا بزحت مرعى نيري تمرعى يجيب لعلي زفايد زقبر نتمرعى نخطري إذا كلها سنكل حافلة بشكل تأتي عجيب بالشكل تأتي تقول بتريه كاوز صنحي حجي حقوقي لازم تصدله نجتي أوز نبرة نتفتح ستها ما تقوله ني أبانات زيل كاي بتصرني حجي كم زيل كأخذ قلت أنا زبزدلس أيامنوني نا حجي أبانات ولا هلوس عندنا داليكا فاميلي مت قال كوميدي لتيوت تقبلوا مهم أورد أنا هذا قبلنا توم عدو قدمي إذا حالة سون كل تقبل كاسخت معين متى بدحري خدمة كم زيل كات معدا زواناسي غاشا أفدقسي وارديان وط سرقت ليتي بريغا خمسنا ميدا وارديان يرو بلا علي كاليت بيانات وط سرقت نيرو نافتات له خوم ذاتو سودان غله نعمان صار تباهلو سرقتي وارديا وطينا وط اترخ افدقل وارديا سون زونا غاشا حلف له ذاتو سبيله عند غاش نيرا واطينا ابرها دلين دحريلكا افتيا بوتا صنحت له اتغي زوخونه نحنا شجر كرئي يقولون ستقبل الرأيك فلتسي يقولون عندك كم زملوا وين كاتزاريبك أبا ولا أبا تبهرني راهم عيلة تزاريبها بسواكين تواتي عسل السماء تشاء معلو الدخول سادا 5 ديا والدخول يورد وي كم زانات كتدخون ثلاث سادا ما يقدم ديا معبالي لأن عشان تعريتو قاطع ريلا دين يلود دبدب بسديد زي كان هارد حرهم دين فلتا ما تيابا علاس كم زيليتو وا تخنقتي نحلفت نقر 3 معلت شاء طاقي على الود سالم زكور 3 معلت شاء حاتي أنا كم زي دحند تزارقو مسيدني قال بالتعمي صفوف وانا مستر كوات سنة شنتنا يدقي عند اللي قالين ولا ستيل سقاحجي كرينا عند اللي ناسب ما نفلت أنا زغنا صدرا حجي فلتنن خمسة لن خلت عيدا اللي قال يدل بعلى خاصة لحيل كحاتيب قال تريكوينا أزيدو 50 رز بوماتينا قال زكوز بالنا غيرنا ورادي تقبلنا هنا مالتي فمسانا تفترهم غيرنا وسيدنا ስለዚህ አብናይ ፖርስዳን አይገለጽ ባህልን ይወረጅ አባላት ባህል ካብስ ነነና
هذا كنت سأسترات حومش يوم تراي بالي ولا مجمريا ونيريو تهون تصفى بأبالات يا تجميرة بالينا هم سرعات بجلة بالحبن تبايلا نسواكين تخير كتاب تماهيرنا شامبلن شامبل فوتومن إلياس با نايكل ثلاثة وحدي قال تماهيرنا وكورس وسيدنا تايبين تماهيرنا تايبين نيرو تمرتي كله معنا زخون ساوس فاتي بطعم تصوفي نيرو اجس زيل كحت قلصيته لنا بورسودان موداتا يبلو هم إليه قلصة أبتا بترانزيت التفلت كلاتهم توم بمعيز قطر سنكلان بحبار زنوبرلا بعلت سلسة دربرشان مسبزحهم كبيرنا تسقى من سراح كوان تنبره حقايمهم عليتهم من سنكلانن أزديم قرهيوات يحلفو من باروميا تقاداليت زايد بينا التحبر اتم التحللاي كساب حجي يغطل كمزلون توسخ فورد أمو انتخطوا لا يركبني بزي حجو ولا بزي متصبس والناس بزي جميرنا تجنا ما بورسودانسي بزي جميرنا اجس نداتو مهاركو نهرونا مسموتوسي شيني لغاية نتاف فلس ماستيكاوت فينا متي فيت تبركا فيت يلا قليل وقتا شامبل أبيان تغير هذا نخفت أنا بلا عمزة تدوركا تفتح قليل آخرتهم سناس ماستيكاوت فينا ريتا بلنا يسحق جمير أنا مسوقف كستاي مسحق الله بتصوات الله خلينا غير مو ما بورسودان هيك نو مسوقف سبلك أنا مسحقان مسعلالان متصوتاني وسيو أنتي أنا وحنا نزي سنكل الناس سي مسكال عنده يا والدير كان مهزباهم باردامو علامة لونه علامة قوي مجموعة علامة سنت ياخدنا علامة هزباهم بار مثلا فليت كاس تيمو محتتي بلنكو مسواء تديو نموقع تديو نهزب فتيرو نهزب خالي قال معنا موها قال نغيري دائرة أبا هيك ديما تنار باستا بحمل التسرحي قتاليا زحبرو ريناين فلتنا بس أو قيم ببعينته وما أدي تقرب شبل بلبل كتبل مليس قادم عمليس قادم عقد تصاوت قال أردافن أجل أموتي وتي أي من لسه رأس خامة قال عندي نانا قليتو كالاوتي وقلينا ولقو قلي بحباري نوعلو أولنا خلبالنا قللنا أتي هوت قل أتي بحباري هوت مسحق ولا ولقو صرح مقورو علو أبايا دومنا له كارتان له قلل له ولا صرح وعلو أبايا مزموت لما أكبي أبزت أنا حكاس تراخب يا ثلاث الراخب تايوت ولا بتاع صرح دا تنحنبر تاع هيوتنا يفورجن أي طرفت تا مسرت على كل بحبراوي أب مرعح بحنساب أب حزن بحنساب أب زغني محبر كلنا محبر حبن تبهل لنا كين دانا قلنا مجموع سوا كلنا نستحضر بحبر شغورتن منتارنا قال كله تيواسي قرنو في بقى صاحي جس زباغم برابيلو تلكاساوي تورس زباغم برابيلو تشكا ما اسكدنا يالا كان عينتي هو بدبر تغادا لا يابلو خدوس كاس مو خمس سنكلنا يلا تريو ولا هاسي كبيد اندي كمزيلكا ولا مسمرا مصيخاس اب حانت غزا حجو اندي نبر ግን دهانينا باسير قال الا حد بقول اخت باس تخل اندها ግን አይጸንህኒ ንሓንሳ ትወስኽም ቆዶም እዩ ዘሎ ማለት እትዕላን ሻቅ ትጽበኽ ኣለኻ 15 ይርዳእካ ዲትሻ ኣታ ከምዚ ኣተኽስታይዶ ኣታገለኽ ትበሃላ ይርዳእካን እጂ ታይወሲ ከም ቀደማ ያ ዘላ ይዝብላል كبرانن تخاتلتي channelنا نحجي أبزخ أخلنايو سناي كنا زل ألماو زخري نسمعتاتنا عوتنا حفاش